السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وخلفاء الراشدين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. أحل لكم صيد البحر وطعامه متاعا لكم وللسيارة، وحرم عليكم صيد البحر، وأحل عليكم صيد البر ما دمتم حرما، واتقوا الله الذي إليه تحشرون. جعل الله الكعبة البيت الحرام قياما للناس، والشهر الحرام والهدي والقلائد، ذلك لتعلموا أن الله يعلم ما في السماوات وما في الأرض، وأن الله بكل شيء عليم. اعلموا أن الله شديد العقاب، وأن الله غفور رحيم. ما على الرسول إلا البلاغ، والله يعلم ما تبدون وما تكتمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروان ءُ غمواریں مئے مات ءُ گہار ءُ عزیز ءُ دوستیں چک ءُ اولاداں۔ گپ بوتت پیسری آیتانی تہا ہشکی ءِ دلوت ءُ حیوانانی شکار کنگ ءِ منع کنگ بوت۔ ءُ ہمے ہم گوشگ بوتت کہ اللہ پاک شمارا ہنچیں امتحانے کن کہ ہما شکاری حیوانات کہ شکار کنگ بنت، آ شمئے دست ءِ کشا بنت، شما پہ دستش ہم گپت کنے۔ آ کہ دور بنت، آیانا پہ وتی سلاہ جت ءُ دور دات کنت، بلے مکنت اے کارا۔ نوں فرمان کہ أحل لكم صيد البحر۔ دگہ یک بلاہیں وردنے، خوراکے، روزی اللہ رب العزت ءَ پہ بنی آدم ءَ ماں دریا ءِ تہا جاگہ دات۔ ءُ چقدر مخلوقات کہ اللہ ءَ پیدا کرتا، آیانی نیما گیشتر حصہ دریا ءِ تہا، یعنی گیشتری بہر دریا ءَ۔ چو اندازہ بجن کہ سے بہر اگر ما آیانا بہر بکنیں، چہ اے مخلوقات ءَ یک بہرے ہشکی آیان ءُ دو بہر دریا ءِ تہا۔ ءُ اے دریائی چیز کہ اللہ ءَ پیدا فرمائینتگاں، آیانی حلال ءُ جائز بوگ ءِ بابت ءَ بازیں حکم ءُ دلیل ءُ حجتے ہست۔ ہرچی کہ مرغوب ءُ مفید ءُ حلال انت، آیانی گپ ءُ تفصیلات ہم اہتگ انت ءُ تقریباً ہر کس اش زانت۔ تو فرمان کہ ہمے وقتی کہ شما احرام ءِ تہا ئے، أحل لكم صيد البحر، اے دریائی ہرچی کہ حیوانات ءُ دلوت انت، اشانی گرگ ءُ شکار کنگ پہ شما جائز۔ چیا کہ اے خوراکی رزق، وطعامه متاعا لكم وللسيارة۔ اے ہرچی کہ دریائی حیوانات انت، اے پہ شما دو قسمیں وردن ءُ روزی انت، ہنچو کہ آدگہ صورت اگر بچارے، حیوانات ہم کہ یعنی گوشت ہشک کنگ بیت، بلے اے گیشتر فرمان کن کہ چونکہ اشی جند گیشتریں، اشی ورگ ہم گیشتریں، اشی حساب ءُ تعداد ہم گیشتریں۔ پمشا آ ڈاہے ءُ خوفے کہ ہشکی ءِ حیواناتانی نسل ءَ را بی، دریائی ءَ را انقدر بیم ءُ ڈاہ بر نیست۔ وطعامه متاعا لكم وللسيارة۔ ءُ ہمے دریائی شکار حیوانات ہرچی کہ ہستاں، چہ اشی گوشت ءَ پہ شما نفع ءُ فائدہ چیز ہست۔ ءُ وتی جندے ہنکین ءُ جاگہ ءِ سرا، وللسيارة، پہ ہما مردماں کہ کاروان ءُ سفر ءِ تہا انت، راہاں ورنت یا زورنت، لڈ بار کننت ءُ برنت بہا کننت، اے پہ شما حلال انت۔ أحل لكم۔ ءُ اودا پیسری آیت ءِ تہا ممنوعیت اتکگ ات کہ پہ شما اللہ تعالی اے چیز حالت احرام ءِ تہا حرام کرت۔ و پدا تاکید انت کہ وحرم علیکم صید البر ما دمتم حرما۔ اے تا وقتی کہ احرام ءِ تہا ات، حج شمئے دورانیہ و مدتیں، ہشکی ءِ حلالیں حیواناتاں شکار مکنے۔ واتقوا الله الذي إليه تحشرون۔ و چہ ہما رب ءَ بترسیت کہ شما ہمائی گورا نزارگ بیت، حشر کنگ و مچ کنگ و برگ بیت، چہ ہمائی بترسیت۔ آئی حکمان چو پہ ہلو ہالو مپروشیت کہ آئی پروشتگیں حکمانی دیما پدا درآیگ و آیانی جرمانہ و سزا ءِ پورہ کنگ گران۔ فرمان کہ جعل الله الكعبة البيت الحرام قياما للناس۔ و دومی اے بیت اللہ۔ اے چی؟ جعل الله الكعبة، آ لوگی کہ بیت الحرام انت و کعبہ انت ہم نامی، اشرا اللہ جوڑ کرتا قیاما للناس، معاشرہ و انسانی چاگردانی برقرار دارگ ءِ واسطہ، آیانا محکم و مرکز دیگ ءِ واسطہ کہ اللہ ءِ حکم ءِ مطابق تمام بنی نوع انسان ءِ اتفاق و یکجہتی ہم ہمشی طرف باید بہ بی۔ اللہ ءِ حکم کہ اسلام قبول کنن و تمامینانی رخ و دیم ہمیں گورا بی۔ و سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ جوڑ کرتگیں بیت انت کہ اللہ ءِ حکم ءَ آئی تعمیر کرتہ۔ اے پیما تمامیں امت چہ بنی اسرائیل و عرب، عبرانی و عرب تمام ہمائی بنیاد۔ و پدا ہما حکم و قانون کہ اللہ ءَ ادا جوڑ کرتگ انت کہ اودا کسے دومی ءَ را دست جت نہ کنت، کاری خراب کرت نہ کنت، حتی اندازے کہ آئی درہچے کنٹکے پروشت و سست نہ کنت۔ و ہمے پیما اللہ ءَ اے ماہانہ کہ آنی تہا جنگ حرام ایں، ایشان ہم اللہ ءَ قیاما للناس کرتہ۔ مردمانی وتی زند ءِ معاشرہ ءِ وتی حال و وتی مستقبل ءِ تہا محکم بوگ و مضبوط بوگ و دلجم بوگ و یک حسابے ءَ آیانی زند ءِ تہا یک ہدفے و مقصدے ءِ تہا روان بوگ، اے تمام اللہ پاک ءَ جوڑ کرتگ۔ و ہمے پیما قربانی ءِ دلوت و ہمے پیما القلائد، ہما دلوت کہ آیانا پہ طور نشان یک گٹی ءِ گلوبندے، گوربندے گٹا دیگ بیت تاکہ مردم بزان۔ وذلك لتعلموا أن الله يعلم ما في السماوات والأرض، تاکہ بزانت کہ اللہ ءِ ذات شری ءَ زانت، ہرچی کہ آسمانانی تہا ہستن و زمین ءِ تہا ہستن، و اے چیزا ہم بزانت کہ ان اللہ علی کل شیء، ان اللہ بکل شیء علیم۔ اللہ رب العزت ءِ ذات ہر چیز ءَ را سر پورہ و سرجمہ زانوک انت کہ چہ آئی ہچ چیزے در نبی۔ یک و دومی، اعلموا ان اللہ شدید العقاب و ان اللہ غفور رحیم۔ اے دانکا ہم شر دلگوش کنے۔ ان اللہ شدید العقاب۔ کسے کہ اللہ ءِ حکمان پروشیت، کسے کہ چہ اللہ ءَ بغاوت کن، اللہ ءِ ذات گڑا سکیں گروک و عذاب دیوک۔ و ایشی ہم بزانت کہ ان اللہ غفور رحیم۔ اللہ ءِ ذات باز بخشوک و بے اندازہ مہربان انت پہ ہما انساناں، پہ ہما انساناں کہ اللہ ءِ طرفا متوجہ انت، اللہ ءِ حکمانی مطابقا زند گوازین۔ اے بوتا و امت، او بنی نوع انسان، او بنی آدم، ایشی ہم بزان کہ ما علی الرسول الا البلاغ۔ رسول ءِ سرا دگہ ڈباہی ذمہ واری نیست بغیر ایشی کہ آ اللہ ءِ کلہ و پیغاما سر بکنت شما بنی آدمان۔ اے بوت، واللہ یعلم ما تبدون وما تکتمون۔ و اللہ ءِ ذات شری ءَ زانت ہمک آ چیزے کہ شما آیانا ظاہر بکنت و ہمک آ چیزے کہ شما آیانا پدر چیر بدئیت۔ ہر چیزے کہ سر ظاہر کنیت، آ ہم چون اللہ ءِ علم ءِ تہا کیت، اللہ ءِ ذات چون آئی اول تا آخرا گندوک و زانوک انت، ہمے پیما ہر چیزے کہ شما چیر دئیت، چہ اللہ ءَ آ ہم ہچ پیما چیر نہ بنت و اللہ رب العزت آیانی بابت ہم ہمیں قدر علم و زانت داریت۔ ادا نکتہ دلگوش کن کہ ہر شکاری حیواناتی کہ دریائیگیں پہ محرمہ و احرام حالتا و حج دورانیہ پرے مردماں حلال۔ یک۔ و ہشکی دلوت حرام۔ و دومی، اللہ رب العزت بیت اللہ را انسانیت مرکز کرتا، بنی نوع انسان جلگ و دارگ مرکز کرتا اللہ رب العزت کہ انسانی معاشرہ چہ ہمدا قائم و برقرار۔ و ہمے پیما آ ماہ و مدتی کہ اللہ جنگ و دعوا آیانی تہا حرام کرتا، آ ہم چہ اللہ رب العزت ہمے پیمیں عطیہ آناں کہ آیانا یک مرکزی حیثیتی ہست پہ بنی نوع انسان۔ و اے چیزا ہم بزانت کہ چہ اللہ ہچ چیزے چیر نہیں۔ و اے چیزا ہم بزانت کہ رسول ڈبہ و ذمہ واری اللہ کلہ و پیغامانی سر کنگی، عمل کنگ، رسول عمل پرمایگ، پہ لٹ زورا، پہ زہم زورا، پہ تپنگ زورا رسول کار نہیں۔ رسول وتی کار کرتا کہ چی چیر دنت و کہ چی ظاہر کنت، چہ اللہ ہچ چیز چیر نہیں، چہ آ چیز چیرینے یا آ چیز ظاہرینے، چہ اللہ ہچ چیز چیر نہیں۔ و ہمے دانکا مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.